غانم دیدار نبی غانم دیدار نبی اوزایم عاشق در رخسار نبی غانم دیدار نبی الله غانم دیدار نبی او نیشتا علاج می طبیب سر نورم او نیشتا علاج می طبیب سر نورم او زایم خلق بیمار نبی الله زایم خلق بیمار نبی او زایم عاشق در رخسار نبی غانم دیدار نبی الله غانم دیدار نبی یا دید بشعید شفاعت بواجبان یا دید بشعید شفاعت بواجبان او سترگی چوینی مزار نبی الله سترگی چوینی مزار نبی او زایم عاشق در رخسار نبی غانم دیدار نبی الله غانم دیدار نبی او طول دنیا په پیشی عاشقانا او طول دنیا په پیشی عاشقانا او سوچی عاشق شفایار نبی الله سوچی عاشق شفایار نبی او زایم عاشق در رخسار نبی غانم دیدار نبی الله غانم دیدار نبی یا اهل سودا په دنیا آخرت یا اهل سودا په دنیا آخرت کړي چې سودا په بازار نبی الله کړي چې سودا په بازار نبی او زایم عاشق در رخسار نبی غانم دیدار نبی الله غانم دیدار نبی او رشب کوي انشاد جهان او رشب کوي انشاد جهان او سوچی پاسی شپادار نبی الله سوچی پاسی شپادار نبی او زایم عاشق در رخسار نبی غانم دیدار نبی الله غانم دیدار نبی او شیب آسان سختی ده محشر او شیب آسان سختی ده محشر او ټول خلق کړي انتظار نبی او ټول خلق کړي انتظار نبی او زایم عاشق در رخسار نبی غانم دیدار نبی الله غانم دیدار نبی اقرض پی گل خادم شکر دربا اقرض پیر گل خادم شکر دربا لیکا بمین اشعار نبی او لیکا بمین اشعار نبی او زایم عاشق در رخسار نبی غانم دیدار نبی الله غانم دیدار نبی الله غانم دیدار نبی صلی اللہ علیہ وسلم